السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قال كم لبثتم في الأرض عدد سنين؟ قالوا لبثنا يوما أو بعض يوم فاسأل العادين۔ قال إن لبثتم إلا قليلا لو أنكم كنتم تعلمون۔ أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، ما شما دیست کہ فرمان کو، إني جزيتهم اليوم بما صبروا أنهم هم الفائزون۔ آ و بوت آیانی حال۔ بلے نوں ہمے کہ گرفتار ہم، قال كم لبثتم في الأرض عدد سنين۔ اللہ ذوالجلال چہ اشان جست کن، شما زمین ءِ زندے کہ گوازینت دنیا ءِ تہا، پہ سال و ماہ ءِ حسابا چنکہ سال و چنکہ وقت و مدت عمرے ات؟ باریں بگوشے، 50 سال، 100، 200، 300، 1000، چنکہ؟ جواب دیں بزگ۔ واجہ کجا ہزارانی و صدانی گپ؟ قالوا لبثنا يوما أو بعض يوم۔ مئے اود کل عمرے کہ ما گوازینت سالے یا کہ بزاں روچے یا کہ نیم روچ۔ سالانی گپا بل، روچانی سال۔ يوما، لبثنا يوما أو بعض يوم۔ ما دنیا ءِ تہا زندگی گوازینت یک روچے یا کہ چہ یک روچے انگہ کمتر، نیم روچے۔ مئے مدت و مئے عمر ہمے بوت۔ نوں پہ ہمے روچے، نیم روچے ءَ مئے اے حال انت کہ ما جہنمی بیں، فریاد کننت ہمے گپ ءَ۔ مئے ہمشیں روچے یا نیم روچ۔ فاسأل العادين، ہمایاں کہ دنیا ءِ تہا مردمانی عمرانی حساب جست کرتا و زانتگیش، ہمایاں جست کنگ بہ بی یا زاناں ما چنکہ سال زندگی گوازینتا۔ قال إن لبثتم إلا قليلا۔ اللہ فرمان کن کہ روچ و نیم روچ ءِ و خیر خبر نہ، بلے پدا ہم شمے آ زندے کہ شما آ دنیا ءِ تہا گوازینتا کمکے وقت۔ إلا قليلا لو أنكم كنتم تعلمون۔ دریگتی کہ شما بزانتے۔ دریگتی کہ شما بزانتیں، شما معلوم بوتینے کہ اے حال و اے عاقبت پہ شما پیداگیں، شما اے پیم مہ کرت۔ بلے خیر، شما بدقسمتی، أفحسبتم أنما خلقناكم عبثا۔ شما چے خیال کرتت کہ من اللہ شما را پیدا کرتت بے مقصدیا؟ شمئے تخلیق و پیدا کنگ و شمئے اے بلاہیں جہان ءِ واہند کنگ۔ یکے وہ حیوانے، دلوتے، جنگل و پٹ و گیابانی یلہ ایں۔ چہ داشتگینے یا وحشی ایں۔ آئی بہر و حصہ یک معمولی چہ ہمے زمین، بلے تئی کل دنیا ءِ سرا تئی بنی آدم ءِ بادشاہی۔ چہ سیدنا آدم علیہ السلام ءَ رند اے زمین ءِ واہندی انسان ئیگ ایں۔ چہ فرعون بہ بی یا سیدنا موسیٰ علیہ السلام، چہ ابو جہل بہ بیت یا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تو وتی بیل و یاران، چہ مجوسی سلطنت بہ بی یا رومی و خلفائے راشدین سلطنت، ہمے زمین ءِ سرا ایں۔ اللہ، شما ہمے خیال کرتگ ات کہ من شما را بے مقصدی پیدا کرتگ و اے خیال کرتگ ات کہ وانکم الینا لا ترجعون، شما من اللہ ءِ گورا برترینگ نہ بے، بس یلہ ات پدیم مرت و شت ات، ہما پیم کہ گوشت، وما یهلکنا الا الدهر۔ دگہ زندگی نہیں، زمانگا کہ حادثات ہم مرت و خلاص بوتے، پدا خبر خلاص بی۔ بلے اے شمئے یعنی نادانی ات کہ شما وتر وت دھوکہ دات، فریب دات شما وترا۔ شما ہمے عقیدہ یا شمارا چہ اللہ طرف آیگ و توحید و رسالت منگ و یقین کنگا دور داشت و ای زمین را شما وتی فساد و تباہیانی ہنکین و جاگہ کو، شیطان ہمراہ بوتے۔ شیطان کجا کہ شت، شمارا گوں وتا برتی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.